جی شرپ مندیں چاروکاں، ہمے پدا وش ات، گپ تران جاری انت و ما ہمے گپ ءَ ایں۔ حق پہ پنڈگ ءَ نہ رسیت، واجہ گل خان نصیر اگر ما وانیں، آ ہمے گپ ءَ کنگ ءَ۔ اگر ما مراد ساحر ءَ وانیں، آ ہمے گپ ءَ کنگ ءَ۔ ما اگاں جوانسال بگٹی ءَ بوانیں، ما اگاں ملا فاضل ءَ بوانیں، اگاں ما مرچیگیں دور ءِ شاعراں، ما اگر واجہ قاضی ءَ بوانیں، بشیر بیدار ءَ بوانیں، منیر مومن ءَ بوانیں، یا ما وتی ورنائیں شاعراں بوانیں، یا ما وتی ہما ادیب و دانشوراں بچاریں کہ آ چے گپ جنگ ءَ، آ اے گوشگ ءَ کہ تو وتی حق ءِ سرا وتی گپ ءَ بجن۔ اگرچہ تئی گپ ءِ توار اگاں سک باز برز نہ ایں، بلے مرچی برز نہ ایں، باندا یک گوشے ءَ سر بیت۔ من واجہ عبدالرزاق صاحب ءَ ایڈوکیٹ ہمے گپ ءَ کنگ ءَ کہ وہدے کہ ما مہذب طریقہ ءَ وتی احتجاج ءَ ریکارڈ کنگ لوٹیں، پدا ہم منی گپ منگ نہ بیت، گڑا منا شما قانون دان ئے، شما کانسٹیٹیوشن و قانون ءَ سرپد ئے، گڑا منا قانونی رائے بدیت کہ منا چے کنگ لوٹی۔ وہدے کہ منی مردم وہدے پیدل مارچ کن، منی مردم وتی احتجاج کن، پریس کلب ءِ دپا اوشتی، وتی چکانی بابت ءَ، وتی کماشانی بابت ءَ، وتی براتانی بابت ءَ پریات کن، گڑا آیانی توار ءَ باید کہ ہما جاگہ ءَ کہ دگرانی توار اشکنگ بیگ ءَ، منی اشکنگ بہ بی۔ مرچی منی نودربر ملتان یونیورسٹی ءَ، ما بچاراں اودا احتجاج کنگ ءَ وتی اسکالرشپ ءِ واستہ، مرچی بولان میڈیکل ءَ اودا احتجاج کنگ ءَ، مرچی کراچی توکا پریس کلب ءَ ہم احتجاج کنگ ءَ۔ واجہ شما ہمے گپ ءَ ات کہ شال ءِ توکا، بزاں کوئٹہ ءِ توکا، وہدے کہ مئے بولان یونیورسٹی ءِ چک میڈیکل ءَ کاینت یا گپ ءَ کناں کہ بھئی مارا جائز ہما مطالبہ ایں، آیانا مارا بنندے گپ بکنے، حتی مارا وزیر اعلیٰ ءَ گوں یا گورنر ءَ گوں یا کہ منسٹر آف ایجوکیشن ءَ گوں مئے یک میٹنگے بکنے تاکہ ما وتی معاملاتاں بگوشیں۔ آیا قانون اے حق نہ داں کہ تو وتی متعلقہ مردماں گوں ڈیبیٹ بکنے؟ سر، من تو ہمیں قانون تو ہمیں گوشی کہ اگر تو یک چیزا شہ ایگریوڈ ہے، ہاں۔ تئی خاطرہ عدالت پچے۔ بالکل۔ ٹھیک ہے نا؟ بالکل۔ تو رٹا بیا، ہاں۔ تو پٹیشن کن، تو پرچہ روے ہمائی کرا؟ مطلب ہمائی کرا کر تو روے نا، ہاں۔ تو ہمیں مطلب پنڈگا روگے۔ ہاں۔ صحیح ہے نا؟ ترا حق، ترا انصاف رسی تے عدالت رسی۔ عبدالرزاق صاحب، ما پہلی لوٹیں تئی ہبرا کاٹ کریں، آ گوشگ ءَ عدالت ہم ہم گوشی کہ تو بری پیسرا متعلقہ مردما شتگے، ترا آئی جواب داتا، ترا آئی ماکن کتا، نا کتا، نی تو پٹیشن داخل کنے۔ سر، مانا کہ پہلا فرسٹ اسٹیپ ملاقات کنگا نہ لگایا، مانا وتی جائز مطالبانی ڈیبیٹ کنگا نہ لگایا۔ بچا ما شما درا کانسٹیٹیوشن ءِ قائل ایں، بالکل۔ قانون ءَ سرپد ایں، بلے قانون مارا اے گوشی کہ تو بری متعلقہ مردم ءِ دروازگ ءَ نوک بکن۔ اگر آئی ءَ تر نہ دات، نی تو سیکنڈ عدالت ءَ روے، اگر نہ۔ سر، اصل گپ ایش ہے نا کہ مطلب ہمادا کہ بیوروکریٹس کہ نشتاں، جی ہو۔ آ اسٹوڈنٹس آ گوں ہما رویہ پیش نہ باں۔ بالکل۔ ما تو ہمیں گوشیں کہ ما وتی بلوچ گوہاراں، براساں، مطلب بلوچستان ءِ مخلوق ءَ کہ مئے یک اسمبلی ءَ مردم نشتگاں۔ ہاں۔ مطلب مئے قابل مردے واجہ ثنا بلوچ۔ ہاں۔ ما آئی تعریف کنی، ما بلا انٹلیکچوئل ہے۔ وتی گپاں ہمائیاں زور برت سیکرٹری ءِ کرا کہ بھئی منی اے مسئلہ، منی اے مسئلہ سیکرٹری صاحب حل نہ کنگی۔ بالکل۔ کم از کم آ تئی گپا اسمبلی ءَ زوری۔ ہاں۔ اگر آ تئی گپا آ دا عمل درآمد نہ بوتا تو ما وکیل ہمائی گپا تئی رٹ ءِ شکل ءَ، پٹیشن ءِ شکل ءَ عدالت ءَ زوری۔ ٹھیک ہے۔ کم از کم آ مخلوق ہم کہتے ہیں، بیوروکریسی ہم عدالت ءَ کہے اور تو ہم کہے، تئی وکیل ہم کہے۔ گپ ظاہر بی کہ اصل اشیانی حقوق چی ہیں، ہاں۔ حکومت نہ دے گی۔ مطلب یک کہ مطلب بولان میڈیکل کالج ہے، من تو یک گپے گپے گوشی کہ بلوچ گوہاراں گوں بلائیں ظلمے بوتا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ آ گئے وی سی ءِ خلاف روگاں، مطلب گورنر ہم انو آتا، امان اللہ یاسین زئی صاحب، آ ہم جسٹس ءِ ریٹائر ہے، آ ہم انصاف ءَ زانی۔ ہاں۔ لیکن من ہمیں گوشی کہ اگر اے گپ تئی صحیح ہیں کہ ہما دا درخواست بدے، ہما گپ تو ایگریوڈ ہے، گڑ تو پٹیشن بیا۔ ٹھیک ہے۔ یک اپلیکیشن موو کاں، لیکن بیوروکریسی ایشی ءَ سپورٹ نہ کاں۔ ہاں۔ پرچا حکومت مردماں نشتگاں۔ تئی مردم کئیں، یک تئی قانون ساز اسمبلی ءَ نشتگاں، اے تئی عوامی مخلوق ہے۔ دگہ تئی توقعاتاں ہائی کورٹ ءِ سرا، عدالتانی سرا، جسٹس شوار ہما در رسی۔ آئیانی کمزوری ہما دا ظاہر بی۔ نی اے بلائیں مسئلہ بوتا یونیورسٹی ءِ اسکینڈلائز ہے، ترا علم من معلوم، بالکل۔ ہاں۔ لیکن ہمیں چیز ءِ چکا بلائیں ایکشن ءِ زرتا چیف جسٹس بلوچستان ءَ کہ مطلب اے مسئلہ ما منزل ءَ تک سر کنی۔ عبدالرزاق صاحب، ما یک پہلو اے چارگا ایں کہ وہدے کہ منا از یک بلوچستان باشندہ، ادا ما تانا بلوچ گپا نہ، از بلوچستان باشندہ۔ بالکل، بالکل۔ آئی تو پشتون بھی ہستے، آئی تو کا سرائیکی زبان کرو، خاص کر میجورٹی میں بلوچ براہوئی اسپیکنگ ہیں۔ تو ادا ما ادا گندگا ایں کہ مارا یک نیمگے گوشاں کہ جی پسماندہ بلوچستان۔ یک لفظے مارا ٹائٹل داتگے کہ عجیبیں گپے وجہ کجا وڑا پسماندہ ہیں۔ سجی معدنیات بلوچستان ءَ، گیس، معدنیات و سینڈک، ریکوڈک، سی پیک درا بلوچستان ءَ، پدا منا گوشاں تو پسماندہ ہے۔ پسماندہ۔ پدا دومی گپ اے کنیں کہ بلوچ اگر تو کم و باز بھی تعلیمی جو استیں مواقع دے گئے، منی کلا آ جو استیں مرچی ہما عروج ءَ رسگیں بلوچ اسٹوڈنٹ کہ کمال گپ ایں، آ چاہے کراچی یونیورسٹی بہ بی، چاہے زیبسٹ بہ بی، چاہے کہ اسلام آباد یا بلوچستان یونیورسٹی بہ بی، آ وتی کمال ءَ کنگے، آئی ءَ موقع رسی۔ یک نیمگے تو منی زالبولانا وانگے موقع نہ دے گا ہے۔ چی کہ آئی ءَ چا کہ مندا چی موو کتا کوئٹہ بیتے، یک بلائیں سفرے۔ دومی نیمگا تو آئی ءَ مختلفیں معاملاتاں الجھینگا ہے۔ آیا قانون نہ گوشی کہ ایجوکیشن، تعلیم سجنے واسطہ برابر ہیں؟ سر، ہما اولا ما ہم گپ کرتا کہ مطلب ایکوالٹی است ہے، برابری تو است ہے نا، بالکل۔ ہچ ڈسکریمنیشن نہیں۔ بالکل۔ لیکن من تو ہمیں گوشیں کہ بلوچ پسماندہ بلوچستان تو گپ کرتا ہے۔ پسماندہ مار ہمیں خاطر گوشاں کہ ما بیکورڈ ہوں، میں تعلیم سائیڈ اولا فوکس نہ بوتا۔ نہ بیتا۔ ہمیں وجہ ما اے ٹائٹل دے گا کہ پسماندہ بلوچستان۔ انو ماشاءاللہ میں بکران بیلٹ ہیں، نصیر آباد ہیں، مطلب بلوچستان ءَ میرٹ ءِ سیٹ ءَ مئے بلوچ زورگاں۔ بالکل۔ ہاؤ۔ ہمیں وجہ ہم استیں، کسے ءَ تو تکلیف کئے کہ بھائی اے چیا دیما پیدا، چیا دیما پیدا کن۔ ہمائی وجہ ڈسٹربنس تو کریئیٹ کنا، لیکن ما ہمیں گوشیں کہ اگر مسئلہ یکے بیوروکریسی حل نہ کنگے، آئی بہتر طریقہ کستیں پٹیشن ہے۔ پٹیشن ہے۔ سر، پٹیشن بچار ہما مردم داخل کاں کہ آ کم و باز اے چیزاں سرپد بہ بی، پدا آئی ءَ گائیڈ کنوکی بہ بی۔ من کہ وہدے رواں وتی رائٹ ءِ واسطہ گپ بجناں، من اے ترس ہستے کہ باندا من دگہ یک الزام جنگ مہ بی۔ بچار تو پیسرا فری آف مائنڈ بہ بے۔ ترا اے شورٹی دئیگ بہ بی کہ وجہ تو وتی پٹیشن داخل کنگا ہے، تو رائٹ ہیں، تی حقوق حق ہستے۔ آیا من وہدے کہ دگہ چیزاں چہ فارغ نیاں، من ہزار و یک الزام منی بڈا ہستے، منی نوجوان چو تو free of peace of mind کارا کت کنتے۔ مطلب گپ ہمشے کہ ہیزیٹیشن اگر محسوس نہ کنے، وتار تو جھجک کے فیل نہ کنے، تو ڈائریکٹ بیا عدالت ءَ۔ بالکل۔ عدالت دروازہ کھٹکھٹانے، بالکل۔ تو تئی مسائل حل بننا۔ ٹھیک ہے۔ تو وتی ہمیں گسا نشتے تو ترسگے کہ من دیما رہی منا کو چے بھی، ہمیں ترس ختم کنگی لوٹی نا۔ ہمیں ترس انچو ختم بھی کہ تو انصاف دروازہ روے، دیمی مخلوق گوشی کہ ہنو کہ ہستیں اے عدالت ءَ شتا، اے وتی حقوق ءِ خاطر ہم مڑ کنتے ہما دا عدالت ءَ، جنگ کنتے، لیکن عدالت ءَ ضرور انصاف اشی ءَ رسی۔ پرچا کہ یک کے مردم ءَ گو ناجائز بوتا۔ ٹھیک ہے نا؟ ضرور نہیں کہ درست بھی۔ ہاں، درست ہم تو نہ بھی نا۔ ناجائز اشی ءَ گو بوتا، اگر اشی ءَ عدالت ءَ انصاف رستا، اے وتی ہمسایہ گوشی کہ ترا گو اے ظلم بوتا، تو ہم عدالت ءَ برا۔ عدالت انصاف پرووائڈ کنتے۔ بالکل، ما منوگر ہیں کہ عدالت یک انصاف جو سے دے گئے، آئیے جو سے کار انصاف دے گئے۔ بلے معاملات اشیں کہ وہدے کہ یک عام مردم، لس مالوک کے در کہتے ہیں مکران کجا کنڈا چے یا مستونگا بی بی یا نصیر آباد بی، منی واسطہ تو برابر ہیں۔ وہدے یا در کہتے آ گوشی مارو منی کہ گورا ناجائز بوتا، منی حق جنگ بیتا یا من الزام جنگ بہ گئے، ما پٹیشن داخل کراں۔ ما دومی نیمگ تصویر دومی رخا چاریں کہ وہدے من ناما گراں، I am sorry اگر اے معاملات ما بھی، چونکہ نام گرگ باز جگہ معاملات پیدا کن۔ فائز عیسیٰ جنین کہ آئیا جو سے معاملات پسے نا، آ چچکی ہائی پروفائل مردمے، آ کہ عدالت چکر لگائنگے، گڑا من بحیثیت یک عام مردم، من چے ادا انصاف رست کا؟ سر، من یک گپے ترا گوشیں، قاضی فائز عیسیٰ کرپٹ مردے نئے۔ ما ہمے گپا کناں۔ ما تو 100% گوشیں کہ آ کرپٹے نئے۔ بالکل۔ اشی کہ جنین ہستن نا، اشی وتی سورس آف انکم زمیندار مخلوق تعلق، کھوسہ قبیلہ تعلق اشی ہے۔ باز زمیندار ہاں، لیکن اے کہ ہستیں صرف اور صرف قاضی فائز عیسیٰ چکا ہمیں بلے منا جنا ہمیں گوشگا کہ تئی جنین ہے، اے جائیداد کجا، اے تو عام مطلب بنیادی یک زمیندارے۔ اشی جائیداد بوتاں، اشی یک جاگہ گتا۔ اشی یک ٹیکسے میکسے اگر نہ داتا، نی ہمائی چکا 3.5 کروڑ روپے اشی چکا جرمانہ کرتا اشی۔ مطلب اشی من ہمیں گوشی قاضی فائز عیسیٰ ہم کا سورس آف انکم نہ ہے۔ پرچہ کرپٹ نہ ہے نا۔ ہاں، صرف سمپل تنخواہ رسی۔ بالکل۔ ہاں۔ لیکن اشی جنین ہے انکم اشی زیادہ ہیں۔ زمینداری لیول آ۔ آنی انو گورنمنٹ ہیں لوٹی کہ بھائی ما ہمنگے مردم کاری کہ ہمیں میں گپاں زوری۔ ہاں۔ قاضی فائز عیسیٰ کستا نا، آ ہمنگے مردے نہ کہ کسے سفارش زوری۔ بالکل۔ ہاں، آ ایماندار مردے اور باز بولڈ مردے۔ ہاں، ہمیں وجہ کہ استیں آئی آ ہمیں پریشر تو ما ہمیں سرپد بینگا کہ یک غریب بیگ، یک ایماندار بیگ، یک شریں و انصاف کنوکیں مردم ہمیشہ جو استیں معاملات پستا۔ ٹھیک ہے سر، ما یہ وشش کم کرا کائیں، ما کہ بالکل دیکھے بس جزئیات آں کہ ما روزمرہ وتی معاملات مداخلت میں کرا بیگ آیاں تیں۔ ما ادا یک سودائے جات یا گاڑی معاملاتے کو یا زمین معاملاتے کو، مئے گورا بلوچی ہما صورت ہے جی، من ترا داتا، انچو پیسہ تو منا بدے۔ ہما زبانی و کلامی ہیں۔ مئے مردم پرچے ریٹن صورت نئیتے، چیزاں معاہدہ نہ کنتے، باندا یہ معاملات گیشتر آسان مبا۔ سر، گپ ہمیش انت کہ اے تو ہنویں گپ ہیں، اگر باز تو بیک سائیڈ روئے، مئے حضور صلی اللہ علیہ وسلم ہم ہمیں گوشتا کہ یہ چیز شما کنگ ہے، ہمائی نوشتہ ضرور کریں۔ معاہدہ بکنے۔ معاہدہ بکنے۔ ایشی ہم قانونی ہستے۔ یک کانٹریکٹ ایکٹ ہے، رجسٹریشن ایکٹ ہے اور اسٹیمپ ایکٹ ہے کہ بابا اے کانٹریکٹ کہ مئے ہر دوانی درمیانہ بوتا، آیا اے رجسٹر بوتا نہ بوتا۔ مئے تو مخلوق ہمنگا ہیں، گاڑی بہا کنتے بس زبان ہے نا۔ زبان ما تو ہمو وتی روایتانی چکا کہ مئے بلوچ زبان ہے بوتا۔ ہاں، بلوچانی زبان ہے بوتا۔ مطلب وتی یک جنک کے دگہ بچکار دہگے ہم وتی ہم زبان دہگے نا۔ ہچ ریٹن نہیں۔ تو بلوچ ایریا روے ہچ نکاح نامہ ہم انو ہم نہیں۔ باز جاگہ نہیں۔ لیکن ما ہمیں گوشیں کہ لکھگ لازمی یہ چیز ہے۔ یک چیزے باندا کسے مخلوق فراڈ ہم کنتے۔ بالکل۔ کم از کم ترا کو ثبوتے تو بھی، تر عدالت تو روے۔ بالکل، ما ہمیں گپا کرنا لوٹگا تھا کہ وہدے کہ ما انی 21می کرنا نشتگیں، منا معلوم ہے کہ ہر چیزے پروف لوٹی، ثبوت لوٹی، ڈاکومنٹ لوٹی۔ اگر اے ترا نیستاں تو کیس 1000% جینوئن ہے، تب بھی ترا انصاف نہ رسی۔ لہذا ما پرچے انچو کاہلی سستی کنے، فقط زبانی کلامی اعتبار ٹھیک ہے، تو کنگ ء، بلے دیمے مردم انچو شاید آنسٹ نہ ایں گوں ترا، یا ترا گوں انچو ذمہ دار نہ ایں، آ ترا دوستیں باندا ریپ، پریب کن ترا، چیزیں معاملات کن۔ اے تو بہ گئے۔ سر، یک دگہ چیزے، عام صورت ء مرچی ما باندا گندیں کہ ہراسمنٹ کیس سک باز بہ گئے۔ تو ادارہ انت توکا ما گندگا ایں، ما آفیسز ء گندگا ایں، ما وتی ورکنگ ما جو پلیس ء گندگا ایں۔ تو ایشی ء مارا شما سرپد کت کنے، از یک عام زبان توکا، یک عام بلوچی صورت ء کہ ہراسمنٹ بنیادی کیس چی ہے؟ مطلب، ہراسمنٹ ہے کہ نوکیں ہنو قانون آتا، ہراسمنٹ خاطرہ، لیڈیزانی ہراسمنٹ خاطرہ ہم آتا۔ اصل گپ ہمیش انت کہ کسے آر تو عدالت ء آئیگ نہ لوٹے کہ ما ایشی ء کمے ہراس کنیں کہ تاکہ منی خلاف عدالت ء نہ کہتے نا۔ گڑا ہراسمنٹ ہمیں وجہ کہ آ پریشر ء کہتے۔ ٹھیک ہے۔ صحیح ہے نا؟ اگر آ تئی پریشر ء آتا، تئی پریشر آئی چکا حاوی بوتا، آ عدالت ء نہ روتے۔ تئی مسئلہ حل بی۔ اگر آئی ء گوشتا کہ اے منا ہراس کنگ ء، ایشی باوجود منا کمپلینٹ فائل کنگی انت نا۔ تو ہمیں وجہ اے قانون آتا کہ کسے ء پریشرائز شما نہ کنے۔ پریشرائز کت نہ کنے۔ پریشرائز کت۔ مطلب منی ہراسمنٹ ایک سوال ایشا کہ گیشتر آفیسر میں فیمیل نشتگاں۔ اگر آ تو آئی ء کوئی خبرے بیت، یعنی کجام کجام خبر ہراسمنٹ زمرہ ء کاینت فیمیل حوالے ء؟ سر، فیمیل نی تو اچو گپ ہستیں کہ یکے اگر آئی عزت ء چکا گپ پیدا کہ سائبر کرائم ء نی قانونی است چے کرتا، اگر آئی ء تو ڈیفیمیشن ء کنگ ء، بے عزتی ء، سائبر کرائم ء روتیں، تو آئی ء غلط تصویر ء یا غلط ریمارکس ء دئیگ ء، آئی ء خاطرہ ہم کہ استیں سائبر کرائم کار کنگ ء، ایف آئی اے انٹروگیشن کنگ ء۔ اور ہراسمنٹ، لیڈیز یعنی ہراسمنٹ ء من ترا ہمیں گوشیں کہ بلوچستان ء فی الحال ہم کر کیس ہچ نیست انت۔ مطلب پنجاب ء سائیڈ ء استاں، ہراسمنٹ کنگ ء مخلوق ء۔ مطلب ہراسمنٹ کہ استیں یک نیگیٹو پوائنٹ استیں لیڈیز آنی ٹھیک ہے سر، عبدالرزاق صاحب، بریک گوشے پہ، نیوز بریک ہے، پدا پدا گپ تران میں۔ گلیں چاروکاں، ما ایشی سرا ہوں گپ جنیں کہ ہراسمنٹ کجام زمرہ ء کائیں، تو اللہ ء شکر ہے کہ مئے سوسائٹی چونکہ یک روایتی سوسائٹی بلوچستان توکا اودا باز کم ہے، لیکن مارا سرپد بیگ لوٹی۔ باندا یکے مارا مپس نے معاملات کہ تو منا اے گپ کوتا، لہذا اے ہراسمنٹ ء زمرہ ء کئیت۔ یک گونڈے بریک کریں، بریک پدا گپ چمدا بنگیج کن۔